السلام عليكم. اليوم غادي نديرو واحد المعلكة ديال الكاوكاو والكوك، كتجي فريمون معلكة غريبة معلكة. كنشكر واحد السيدة اللي عطاتني هاد الغريبة الصورية في محمدية، من نهار عطاتني المقادير وجربتها بصراحة دايما كنديرها. دونك aujourd'hui on va faire un غريبة مويلو avec cacahuètes et noix de coco. Franchement, elle est vraiment moelleuse. Restez avec moi, je vais vous donner les ingrédients et la préparation. Donc, pour notre ghoriba de cacahuètes et noix de coco d'aujourd'hui, on va voir les ingrédients et la préparation tout de suite. Donc, بالنسبه للغريبه ديالنا ديال الكاوكاو والكوك، غادي نشوفوا المقادير والطريقه دابا. دونك هنا عندي ربع ديال الكاوكاو، 250 غرام ديال الكاوكاو، عندي 250 غرام ديال الكوك. دونك ici j'ai 250 غرام de cacahuètes que j'ai doré et je vais les moudre avec la peau. Je vais pas retirer la peau. دونك عندي 250 غرام ديال الكاوكاو اللي غادي نمشي اللي غادي نطحنها بقشور ديالها، حمرته غادي نطحنو مزيان بقشور ديالو. 250 غرام دو نوا دو كوكو، 250 غرام ديال الكوك، 250 غرام دو سيكرون بودر، 250 غرام ديال السكر سنيدة، قبيصة ديال الملح، ان بو دو سيل، جي 3 او، ثلاثة البيضات، جي 2 غراند كويير بيان رومبلي دو كاكاو، عندي جوج معالق كبار ديال الكاكاو، جوج خميرات، باردون، غادي ندير خميرة ونص، جو في ميتر ان لوفيغ اي دمي، اي لا جي ان فيغ اتي دان ميلونج دو بوغ اي دويل. هنا عندي كاس ديال العنبة مخلط ما بين الزبدة والزيت، أو السكر كلاصي غادي نحتاجو من بعد باش غادي نفند الغريبة ديالي، اي دو سكر كلاص جوغي بوزوان ابخي بور دونك لو سكر كلاص بور انروبي نوتر غاتو افون لا كويسون. دونك اون فوا فوار لي ديتاي. دابور جو في كومونسي بار مودر لي كاكاويت بيان. دونك غادي نبدا بكاوكاو ديالي، غادي نطحنو مزيان. دونك فوالا مي كاكاويت اي سون بيان مولي. دونك كاوكاو ديالي طحنتو مزيان. دونك لا جو كومونس دابور افيك لي زو. دونك غادي نبدا البيض، جو مي مي زو دون ان سالادي، ندير البيض في واحد سوبيران، جو مي اون بانسي دو سيل، جو مي دو سوكر، اي جي اوبليي دون لي انغريديان دو دو كويير دو ميل. دونك نسيت في المقادير ما قلتش لكم، جوج معالق ديال العسل، جوج معالق كبار ديال العسل، دونك لا جو ميلونج دابور جيست افيك لو فوي مانيوال. دونك غادي نخلط غير بالطراب اليدوي، نخلط مزيان. j'ajoute le mélange de beurre et l'huile. نزيد الخليط ديال الزبدة والزيت، نخلط عاود مزيان. Là, je vais rajouter cacao. Par contre, il faut le passer au passoir. Donc,
الكاكاو، ولكن خصني نغربلو حيت كيكونوا فيه بعض المرات الحبوبات، دونك من الاحسن يتغربل. Continuez à mélanger, ça me refait. هاد الغريبة صراحة ما نساش خير واحد سيدة في المحمدية الصويرية، ماما صاحبتي هي اللي عطاتني هاد المقادير، ومن نهار جربتها كل شي كيحمق عليها، المهم ما كنستغناش عليها في المناسبات، وكتخرج بزاف وكتكون عاطية العين في البلاطو صراحة. دونك كوم جي ديزي بور سو غاتو جوبلي با لو فافور دين d'une maman, d'une copine à moi qui habite à Mohamedia au Maroc. C'est elle qui m'a donné cette recette et depuis que je l'ai essayée, tout le monde a aimé, donc j'hésite pas à la faire dans chaque occasion parce qu'elle donne vraiment beaucoup. Vous allez voir, 250 grammes de cacahuètes avec 250 grammes de noix de coco, elle donne vraiment beaucoup de quantité. Donc là, j'arrête avec le fouet et je continue juste avec une spatule. Donc on a نحبس الطراب اليدوي وغادي نكمل بواحد spatule. Donc là, d'abord, je vais mettre tout le cacahuète. Donc d'abord, غادي ندير كاوكاو مطحون كامل. Je vais mettre la levure. On a dit 1,5. Je mélange bien. Khalat mzyan. Et maintenant, je rajoute noix de coco, mais juste petit à petit. Donc, نزيد الكوك شويه بشويه ونخلط. Ajoute encore. Donc là, comme vous voyez, j'ai mis tout le noix de coco, 250 grammes, parce que parfois ça dépend des œufs, c'est 100 grands ou petits, je mets pas tout. Mais là, j'ai mis exactement 250 g de noix de coco avec 250 g de cacahuètes. Donc, كيف شفتوا درت ربع ديال الكوك كلها. درت ربع يعني 250 غرام ديال الكوك كلها. حيت بعد مرات على حسب البيض إذا كان كبير ولا صغير،
ما كان نديرش الكوك كامل، ما كنشوف الخليط صافي يتجمع ما كنكملش. مي دابا درت رابعة ديال الكوك كاملة، في رابعة ديال الكوكاو ورابعة ديال الكوك كاملة. دونك فوالا اكزاكتومون دو اتر كوم سا. Normalement, quand on va former des boules, ça colle dans les mains. On doit tout le temps mettre un peu d'eau, un bol d'eau à côté pour mouiller les mains avant de former les boules. Donc, il y a quatre sacs l'idée. Donc, ملي غادي نبداو غنبغيو نكوروها غادي نديرو زلافه ديال المحدانه مره مره. غنبقى ندهنوا يدينا بالماء قبل ما نكوروا الخليط. دونك لا سي بون جي بيان ميلانجي. لا جو بريبار لو سوكر غلاس. دونك غادي نوجد سكر غلاسي باش غنفندها. دونك كوم جي دي لا جي بريباري ان بول افيك ان بو دو. Donc où je te zlafa fi alma. À chaque fois, il faut mettre un peu d'eau dans la main et je prends à peu près comme ça. Donc je vais prendre une comme ça et je vais la mettre dans le sucre glace. دونك كيف قلت غادي ندهنو يدينا بالماء ونكور الغريبه ديالي بحال هكا. اين فوا نكورها غادي نفندها كامله في السكر غلاس. دونك donc chaque fois mettez un peu d'eau sinon ça colle comme ça, ça colle pas dans les mains. Donc مرة مرة دهنوا يديكم بالماء سينو هي راه خفيفة كتجي غتلصق لكم في يديكم. donc là il faut les espacer entre elles parce que ça grandit dans le four. دونك هما درتهم في اللاطه ولكن خاصكم تبعدوهم حيت كتكبر. وفي الفران شعلت الفران على 180 درجه غادي نديرها الفوق الفوق غير باش تشقق ميم با 10 مينوت 10 دقائق وغنخرجها. دونك بور لو فور جو في لا ميتر 180 دوغري. جو في لا ميتر على لا هوتور juste le temps que elle va grandir et je vais la sortir. Il faut pas la laisser jusqu'à ce qu'elle soit dure au four. Donc comme j'ai dit, elle grandit vraiment dans le four. Regardez celle-là, je viens de la mettre et regardez la forme qu'elle a pris au bout de 10 minutes. Par contre là, je vais la sortir. Même si vous la touchez comme ça, vous voyez comme si elle n'est pas cuite, il faut la sortir. Au bout de 10 minutes, il faut la sortir. Sinon, si vous la laissez jusqu'à ce qu'elle durcisse au four, après, quand elle va refroidir, elle va être vraiment trop dure. Donc, كيف قلت راك توسع في الفران، انتما شفتوا هذه اللي يلا دخلت وشفتوا هذه شحال وساعت. غير نصيحة، ملي كتمسوها من بعد 10 دقائق تخرجوها. واخا كتمسوها نتوما كتبان لكم بحال راه باقا خضراء، خرجوها حيت الا خليتوها حتى قصحت في الفران ملي غتبرد، ملي غتبرد غادي تولي حجره، تولي قاصحه. باغ كونطخ دابا هي كتبان لكم بحال ما طيباش، غير غتبرد غتجي هي هذيك معلكه وزوينه.
Par contre, comme j'ai dit, même si vous voyez qu'il n'est pas cuit, dès qu'il va refroidir, il va être moelleuse et bien. Et voilà, notre gareba, elle est cuite. Elle est magnifique, franchement. Logo, le design, rien à dire. N'hésitez pas à aller essayer. Ya gareba diana bsaraha. كتجي معلكة، كتجي غزالة، لا في المنظر لا في الحطة، كتجي زوينة. Je vais essayer de copier une avec vous pour voir comment elle est à l'intérieur. غادي نقسم معكم وحدة باش غادي تشوفوا كيفاش كتجي من الداخل. كتجي vraiment معلكة، comme vous voyez elle est moelleuse. كتجي معلكة كيف كتشوفوا، كتجي معلكة من الداخل، كتجي زوينة. دونك نيزيتي با دو ليسيي، لايكي لا فيديو، بارطاجي افيك لي زامي لا فامي بور مونكوراجي افو دوني بلوس دو روسيت. دونك ما تترددوش تلايكيو لا فيديو، تفركو على زر الجرس باش يوصلكم المزيد من الوصفات ديالي، وباش تشجعوني باش نعطيكم المزيد والمزيد. دابا العيد قريب، غادي ندير معكم مواصفات كتيرة ديال الحلويات ديال العيد. دونك بيانتو لا فيت دو العيد، دونك جو في فو دوني بليس دو روسيت دو العيد. ا بيانتو.